السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بجميع التلاميذ الثانية بكالوريا علوم اقتصاد. اليوم بحول الله في التمرين هذا غادي نديرو تصحيح البكالوريا 2012 suite arithmétique. Alors question on considère la suite numérique UN définie par alors عندنا U0 est égal 0 pour tout n appartient à n UN plus 1 est égal 1 sur 2 moins UN. Alors la question قال لنا montrer par récurrence pour tout n appartient à n UN صار من واحد. دونك كيفاش كنخدمو؟ الوغ ايطاب الاولى شنو كنديرو؟ هادشي كنا ديجا دوينا عليه في الفيديو اللي سبق ديال الريكيرونس. دونك نبداو دابا نكتبو بوغ n est égal 0 on a alors on a u0 inférieur à 1 car u0 est égal 0. ça se voit بلي 0 صار من واحد. دونك نكتبو soit n appartient à n supposons que un inférieur à 1, montrons que un plus 1 inférieur à 1. دونك هنايا غادي نمشيو بشكل عادي. كيفاش؟ عندنا supposons que un inférieur à 1 montrons que un plus 1 inférieur à 1. دونك هنايا ملي كنشوفو un plus 1 اللي قدامنا عندنا un غير لتحت سكيفي هنايا غادي نقدروا نخرجوا هاد الريكورونس بالميثود ديال l'encadrement. alors on a un inférieur à 1 bien sûr هنايا un حداه moins ce qui fait نضرب هنا في moins و bien sûr حتى هنايا في moins. دونك شنو غادي تولي لينا؟ غتولي moins un هنا كانت inférieur غادي تولي supérieur à moins 1. دونك نكملو. alors غادي نزيد 2 في هاد الكوتي وفي هاد الكوتي. دونك غادي تولي عندنا 2 moins un supérieur à moins 1 plus 2 اللي هي 1. ودابا هنا غادي نديرو l'inverse. alors ملي غادي ندير l'inverse غتولي 1 sur 2 moins un inférieur à 1 sur 1 اللي هي 1. وشنو هي هادي؟ هادي راه هي un plus 1 inférieur à 1. d'accord. دونك هنايا دابا شنو غنقولو؟ اون فوا وصلنا لهادي كنقولو d'après le principe de récurrence on a pour tout n appartient à n un inférieur à 1. d'accord. دونك ندوزو للكيسيون الثاني. الوغ هنا في الكيسيون الثاني شنو قال ليا؟ في الكيسيون الثاني قال ليا montrer pour tout n appartient à n un plus 1 moins un est égal un moins 1 sur 2 moins un. دونك غادي نبداو في الحساب. دونك هادي قال لي montrer ce qui fait خصني نوصل لها. الوغ دونك عندنا un plus 1 moins un plus 1 ديجا عندنا في المعطيات هنايا هي 1 sur 2 moins un. دونك إلا نعوضها دونك هي 1 sur 2 moins un. هذيك الموان un كتبقى هي. دونك هنايا غنمشيو نوحدو المقامات. دونك عندي 2 moins un الفوق كانت 1 دونك غتبقى لينا 1 moins un facteur 2 moins un. d'accord. دونك غنمشيو نصرو هادشي. دونك شنو غتعطينا؟ غتعطينا 1 moins 2 un moins un في moins un دونك هي
plus UN au carré sur 2 moins UN. دونك إلا شفنا هادي مزيان، هاد الفوقانية نيميراتور، دونك شنو غادي يبان لينا؟ يبان لينا بلي هادي إيدونتيتي غوماركابل اللي هي شكون؟ اللي هي UN moins 1 le tout au carré sur H sur 2 moins UN. بالتالي أنا بينت هادي فاسيلمون. داكوغ، نقدر نرجع عاوتاني نكتب لي دونك بوغ تو ان ابارتيان ان، نعاود نكتب لي هاد يو ان بلس ان موان يو ان حتى هي صحيح. الوغ شنو قال لي هنايا؟ on déduire que la suite UN est croissante et on déduire qu'elle est convergente. D'accord. D'accord. On déduire que la suite UN est croissante. Donc شنو نقول لي هنايا؟ هنا عندي مجموعة ديال المعطيات. شنو هي؟ لاحظوا معايا اش كنعرفوا على الاو كاري؟ او كاري اي بوزيتيف. هذا ديجا بيناه من قبل كي داير. دونك الا رجعنا لهنايا شنو قلنا على 2 موان يو ان؟ 2 موان يو ان كان كبر من 1، يعني كبر من 1 صافي دير راه كبر من 0. داكوغ. دونك غنمشيو نقولوا ليه هادشي كامل اللي لقينا. نقولوا انا pour tout n appartient n un moins 1 le tout au carré supérieur à 0 et 2 moins un شنو قلنا؟ لقيناها كبر من 1 و bien sûr ال 1 راه supérieur à 0 اللي هو supérieur strictement à 0. donc ce qui fait الفوق لقينا لو سين ديالو بوزيتيف والتحت بوزيتيف، ça veut dire كلشي بوزيتيف، c'est-à-dire un moins 1 le tout au carré sur 2 moins un مالها supérieur strictement à 0. alors un plus 1 moins un supérieur à 0. donc هنا شنو غنقولوا؟ donc la suite UN est croissante. après شنو قال لي؟ قال لي on déduire que la المهم قال لي on déduire que la suite UN et on déduire qu'elle est convergente. غادي نعاود هاد لا فراز ساهله ماهله. دونك الا تعطاتك حرام انك تخليها. بون هنا شنو غتقول؟ غتقول كوم لا سويت UN est croissante كتزيد عليها ماجوري. شنو هي ماجوري؟ يعني UN انفيريور على واحد لو نومبر، وديجا ديرا بيناها في الاول، بينا بلي ان ال UN مالها راه inférieur à moins 1 c'est-à-dire يعني راه ان UN مالها ماجوري par 1. d'accord. قلنا comme la suite UN est croissante et majorée par 1 alors elle est convergente. D'accord. Puis la question 3. Alors la question 3, on pose pour tout n appartient n, Vn est égal un moins 2 sur un moins 1. A. Calculer Vn plus 1 moins Vn et on déduire que Vn est une suite arithmétique de raisons R est égal à 1. D'accord. Donc on va on calcule ici. Donc on dit Vn plus 1 moins Vn. On dit égal. Alors Vn plus 1 شنو عندنا هنا؟ عندنا n، هنا عندنا n، هنا عندنا n. دونك يعني شنو غتولي؟ غتولي هي un plus 1 moins 2 sur
UN plus 1 moins 1 moins Vn. شنو هي Vn؟ راه هي UN moins 2 sur UN moins 1. Alors d'abord غادي نعوضو ب UN moins 1. شنو هي UN moins 1؟ هي 1 sur 2 moins UN. حيت UN plus 1 راه هي ديجا اللي كانت عندنا في المعطيات moins 2 sur 1. ممكن نطولو هدا شوية علاش على 2 moins UN. داكوغ moins 1. هنا هادشي كيبقى هو UN moins 2 sur UN moins 1. هنا نوحدو المقامات. الوغ شنو غادي تعطينا؟ دونك غادي تعطينا شكون عندنا هنايا 2 moins UN. داكوغ الفوق شنو غتبقى عندنا؟ دونك غتكون عندنا 1 moins 2 facteur 2 moins UN. داكوغ دونك راه ملي كنبغي نحسب هذا راه كنشد هادشي اللي كاين هنايا كنضربو في هاد موان 2. سي بون اتونسيون هنا راه كاينه موان. هادي راه موان هنايا. بينت لكم بلي ان هاد 2 موان UN كنضربوها في 2. ما عليناش. الوغ سيغ دونك هنا شنو غتولي عاوتاني عندنا 2 موان UN. الفوق غتكون عندنا 1 موان 1 facteur 2 moins UN. C'est bon, moins UN moins 2 sur UN moins 1. دونك اش كنلاحظو هنايا؟ هنا عندنا 2 moins UN وهنا عندنا 2 moins UN. دونك يتختزلو هادو حيت بحال بحال كيمشيو. دونك شنو غتبقى عندنا؟ غتبقى عندنا 1 moins 4 moins donc غتولي plus 2 UN sur quoi? Alors sur 1 moins 2 plus 2 UN. هنايا moins donc كتكون ديجا هنا يبقى هو UN moins 2 sur UN moins 1. alors دونك غادي نسبقو ال UN هي الاولى. دونك هنا تكون عندنا 2 UN. باردون دونك هنايا واحد الخطأ. انتبهت لي هنا مكايناش 2 UN. دونك هنا راه غير 1 تضربات في هادي. الموان 1 في موان هي بلوس. دونك صاي دونك هادي تكون هنا في الاخر هي UN موان 1. وهنا ديجا تبقى 2 UN موان 3. الوغ هنايا عاوتاني UN موان 2 sur UN موان 1. دونك هما عندهم نفس المقام دونك كيتجمعو. شكون هي UN موان 1 فوق 2 UN موان UN تبقى لنا هي UN موان 3 موان 2 سي بلوس 2 يعني موان 3 بلوس 2 هي موان 1. الوغ هادي تختزل شحال تبقى لينا؟ تبقى لينا 1. ديك الساعة شنو نقول دونك Vn est une suite arithmétique de raisons R est égal à 1. نمشيو دابا الكيسيون B. إذن هنا السؤال question B. Alors question B montrer que pour tout n appartient à UN est égal Vn-2 sur Vn-1. Alors كيفاش غادي نديرو لهاد الكيسيون؟ فاسيل. Alors déjà عندنا Vn est égal donc هي منين غادي نبداو؟ donc Vn est égal quoi? est égal UN moins 2 sur UN moins 1. حنا كنقلبو على اش؟ حنا كنقلبو على UN. دونك هادشي اللي كاين هنا الوغ ديجا كتكون عندنا A est égal B sur C. هاد C كتطلع الفوق شنو كتولي هي A fois C est égal B. داكشي اللي غادي نديرو دابا يعني غتولي Vn
facteur de un moins 1 est égal un moins 2. غادي نشرو هادشي دونك في ان تضرب في ان ومن بعد تضرب في موان 1. دونك شنو غادي يطرا غتولي في ان moins Vn est égal un moins 2. حنا علاش كنقلبو حنا كنقلبو على un دونك هنا شنو غتولي عندنا Vn un moins un اللي ديجا كانت هنايا هاد moins Vn دوز لوطر كوتي غتولي لنا Vn moins 2. الوغ نفاكتوريزيو دابا باش un شنو غتولي Vn moins 1 est égal Vn moins 2. يعني أن un est égal quoi est égal Vn moins 2 sur Vn moins 1. Donc نمشيو دابا للكيسيون 4. Alors donc هنايا voilà donc question 4. قبل من الكيسيون 4 دونك عندنا سي اش قال لنا سي قال لنا calculer Vn en fonction de n. Alors pour calculer Vn en fonction de n كنديرو لو terme général. قبل ما ندير لو terme général خصني ديجا نكون حاسب V0. Alors V0 c'est quoi c'est alors V0 c'est U0 moins 2 sur U0 moins 1. Il y a U0 moins 2 sur U0 moins 1. شنو هي U0 نشوفوها في l'exercice في البارتي الأولى. U0 هي 0 يعني هنا شحال تبقى لنا موان 2 sur moins 1 est égal 2. نكملو دابا. alors شنو هي Vn en fonction de n نديرو لو terme général. le terme général هو V0 plus n fois R tout simplement. donc V0 est égal quoi est égal 2 plus n fois 1 اللي هي n يعني في الاخر تولي عندنا 2 plus n c'est tout. d'accord. alors دابا شنو غنمشيو نديرو بغينا نبينو هادي un en fonction de n. حنا ديجا درنا واحد الحساب. alors بينا on a quoi on a un est égal quoi alors هنايا un est égal quoi donc شنو مشينا بينا un est égal Vn moins 2 sur Vn moins 1. donc هادشي اللي نمشيو نكتبو on a Vn moins 2 sur Vn moins 1. شنو غادي نمشيو نديرو غادي نمشيو نعوضو هاد القيمة ديال Vn اللي لقيت نعوضها هنايا tout simplement. donc غادي ندير 2 plus n moins 2 حتى هنايا ندير 2 plus n moins 1 اللي غادي تعطينا n على n plus 1 هادشي اللي بغاو. سي بون. دونك كيبقى لينا اخر كيسيون اللي هو ليميت. الوغ ليميت فاسيل هنايا. دونك ليميت ديال n tend vers plus l'infini ديال n المهم هنا نكتبو ليميت بعدا ديال un ايكال ديال n على n plus 1. alors suite arithmétique donc نفاكتوريزيو الفوق هنا ب n وتحت نفاكتوريزي ب n. le plus grand degré غتبقى ليا 1 plus 1 sur n. دونك نسامبليفي هادشي. دونك هادشي لنا n مع n شحال غتبقى لينا غتبقى لينا الفوق 1 وتحت هنا 1 sur n اللي هي 0. alors غتبقى لنا 1 بيان سور غادي ندير كار limite ديال 1 sur n est égal 0.